نہیں کہ میرج ہال اوہی اچ ویندے پئے جاں اپݨا ٻیڑا غرق تھیا ہوئے۔ ٻیڑا غرق، اللہ معاف کرے۔ میں دور تو۔ جھوٹ نہیں ٻولݨا، باقی سارے کم کرݨے نے، ویڈیو سٹارٹ کرݨی بس۔ پیسے دیاں گا تہانوں 20 روپے، ہیں؟ نہیں۔ ہیں؟ لیکن سکی چاہ نہیں لبھدی، اللہ۔ 100 روپے، چل، کر سٹارٹ۔ 1000 روپیہ۔ ہیں؟ 1000 روپے اللہ دی قسم ہے، تینوں تیرے گھر والے دے کے واپس لے لیندے، ہیں؟ کیڑھی شے دی ویڈیو بݨاوݨی پئی دس؟ چل ایویں سٹارٹ کر دے ولاگ۔ کہ السلام علیکم، میں جی ملک رضوان دے چینل تے آیا جی، تسی ساݙے چینل سبسکرائب مچائب کرو، ہر شے کرو۔ میرے آکھݨ تے کر لین گے۔ اوئے کر لین گے تے مینوں روٹی نہیں دیندے۔ او نہیں، اڄ من لین گے۔ چل، چل، چل۔ کہہ دے۔ دفع مار پرے۔ او یار، کہہ دے، کوئی نہیں، توں سوہݨا ہی لڳݨ دے، اللہ دے بندے، میں کیڑھا تاتا واں، ویکھ ہاں۔ چل۔ ویڈیو تیری بند ہی ہونی ہے مینوں۔ نہیں، نہیں، میں اللہ دے بندے ویڈیو بند کیتی، میں کہیا بھئی جٹ جدوں۔ او تہاݙا ابو آ؟ او میرا ابو ہی آ، ہور تہاݙا ابو آ؟ لینے تے انہاں ڳلاں دے لینے جیڑھے کرݨ ڈیا میں۔ اوئے توں چل ویڈیو سٹارٹ کر۔ اللہ اللہ توں کہہ دے یار۔ السلام علیکم، میں ہوں عقیل مستری، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ساݙا جیڑھا وی کاروبار ہے، تہانوں ویڈیو، ہر ایک نئی ویڈیو تہانوں چیک کرینے آں، اور جیڑھا جیڑھا کم کرینے آں، تہانوں ہر کم ݙکھینے آں۔ ہاں جی۔ اگر تہانوں پسند آوندا ہے، ساݙے ویڈیو نوں لائک we کرو، شیئر we کرو، سبسکرائب وی کرو۔ سبسکرائب وی کرو۔ ہاں جی، آ اینی ایک ڳل سی اللہ دے بندے۔ اوہدا 100 ہو ڳیا، میرا رہ ڳیا نا۔ تے توں 100 اپݨا کلیئر کر نا۔ 100 روپے دے وچ ویڈیو نے سٹارٹ کرویندا بیٹھا۔ منہ سارے کانی دھوتے، سویر سویر اٹھے کھڑے ہیں۔ او لیندے پیسے گھا۔ جٹ 100 چ نہیں وکدا، سدھی جی ڳل آ۔ تیری خیر ہوئے۔ ویور ماشاءاللہ، اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کرو جا سبسکرائب تے فیس بک چیک کرو فالو۔ تے اڄ دا مزہ جتنا وی لوگ کریندے پئے ہیں شروع۔ اے تیرے پیار توں صدقے جاواں۔ اڄ تے جٹ ایویں لڳݨ دیا، میں نہ تیس مار خان ہے۔ ویور، اسی نا سارے تیار ہو ڳئے، ساݙے اتھے پنڈ چ ہیگا وا ویاہ، اسی ویاہ تے چلے ہاں تے سارے ہی تیار تور ہو ڳئے، بس میں ہی تیار نہیں، میں وی تیار ہویا لیکن میرا فرق نہیں پیا۔ ہیں؟ توں اڳے ٻہہ جا، میں پچھے ٻہہ جانا، ہک ڳل ہی آ۔ تیرے پیار توں صدقے جاواں، اوئے کچھ کر تینوں کھیڈ وکھاواں، میں سجݨا نیڑے ہو کے۔ چل بھئی ویورز، ڈائریکٹ جو ملدے ہیں شادی والے ماحول۔ اچھا، اے ݙسو کیا پسند کریسو؟ میں شہر دے وچ گھدی آواں تہاݙے واسطے، کیا کھاݨا پسند کریسو، پیوݨا؟ نہیں کہ میرج ہال اوہی اچ ویندے پئے جاں اپݨا ٻیڑا غرق تھیا ہوئے۔ ٻیڑا غرق، اللہ معاف کرے، میں تاں اپݨی زندگی خوش ہاں پیا۔ ویور، اوہو میرج ہال ہی وے پیا، جتھاں کئی گھر وسن، کئی دل ݙکھن، کئیاں دے گھر اجڑن، کئیاں دے وسن۔ بہرحال اے کئیاں دی نیند حرام تھی۔ کہیں دا انج ہے کہ میری گھر جاندی نیند حرام تھی، او تاں ایویں ہی آکھسی نا۔ میرج ہال جیڑھا نا، میکوں ساری زندگی نہ بھلسی، میرے ٻال تھی ونڄن، میں ٻڈھا تھی ونڄاں، ولا ہی میں اینکوں نہ بھلساں۔ میرج ہال ہی کہیں نہیں بھلدا تے نکاح پڑھاوݨ والا مولوی کہیں نہیں بھلدا۔ کوئی نہیں بھلدا تیکوں۔ اے سارے میکوں نہیں بھلدے۔ تے اتھاں کوئی دوست ہے بیٹھے ہن بھائی دے، او ملݨ پئے ڳئے۔ تاں اساں ول تھوڑی جنہاں ٻاہروں ویٹ کریندے کھڑے، اندر ڄل کے نا کیا نظام ہے پیا، او سارا تہاݙے نال شیئر کریندے ولا۔ ویور، شادی والی وار تاں تفصیل نال ݙیکھ نہ مس ڳیا، اڄ میرج ہال کوں بڑا غور نال ݙیکھساں۔ اچ عوام اوہی آ، کرسیاں وی اوہی نے، لیکن ٹائم او نہیں ہے۔ فائنلی ویور، آ بیٹھے ہیں دولہا صاحب کوں ملݨ دے بعد۔ دولہا صاحب جیڑھے نا، او میرا کزن ہی ہوئے ماشاءاللہ۔ ہݨ صرف کھاݨے the wait ہے بھائی۔ ݙٹھے وے سارے ترسیاں نگاہاں نال ݙیہدے بیٹھے ہیں۔ اے سارے دوست احباب گپ شپ لائی بیٹھے ہیں۔ ویور، ایں میرج ہال کوں نا میں اڄ ترسل نال ݙیہدا بیٹھا، کیونکہ میری شادی ایں میرج ہال تے ہی آوے۔ میں اڄ پکا پکا کے ݙیہدا بیٹھا۔ او سالن رکھے نے اتھاں۔ ہݨ ہر بندے دا اپݨی اپݨی پلیٹ چا کے۔ عوام ہے۔ چل آپاں اتھے نا گانا ہوندے ہیں۔ چاند تاروں میں نظر آئے چہرہ تیرا۔ سویر تے میں ٻدھی کیویں کھڑے ہیں، جیویں ہک ٻکری سائیڈ تے ٻدھی کھڑی ہوندی قلعے تے۔ آخری ٻوٹی رہݨ ݙے۔ ساری واری خالی ڈونگے ونڄ بچن۔ چاچا میکوں پا ݙیویں۔ اوئے شوربا تاں رہݨ ݙیو سارے واسطے۔ نہیں میرا رہݨ ݙتا۔ مختصر جناب، ہم پھر رک چکے ہیں، چمچے شمچے خالی ہو چکے ہیں۔ جٹا پھر آ ڳیا توں۔ پہلی واری آیا ہے تے۔ ویور ویٹ تاں کیتا ہے۔ انہاں دا پھل ملا ہے۔ اساں بیٹھے کھا۔ ولا ہوں بعد ملدے ہیں تھانوں۔ کٹا ولے زور والا۔ آ تاں منہ چ پاݨی ہے، میں خالی بوٹی وے بھائی۔ چل شروع کرنے پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھویں بس کر چھڈا۔ میرا ہم شریک ہے نام۔ نہ، نہ، ہم شریک تے ہے، لیکن تو تھوڑا کھا، ہاں۔ نیند تو 500 توں اُتے نہیں ݙینی، میں حساب لا لیا تیرا، ایویں ہے، مہر صاحب؟ بالکل ہے۔ 500 توں اُتے تو نیند ݙتی نا، میں ہݨ تیرا کیمرہ میں سٹارٹ ہی رکھاں گا۔ ویور اینوں کھاندا ویکھو، سالن دے نال چاول کدی گھرے کھادے نے؟ پر میں تے ویسے میرج ہال توں ٻاہر پیا تے تساں سوچاندے پئے بھی ݙوجھی واری اچ آوݨے، ݙوجھی واری کائنی میں آوݨا، دوست میرے کن تصویراں وغیرہ بݨیندے پئے۔ میں کہتا جیڑھے بغیر کارڈ والے ہوئے نا، او اینڈ تے آندے، باقی ساری برادری ٹائم کھادی پیتی کھڑی ہے۔ نہیں، کافی دیر دے۔ کیڑھی جگہ تے بیٹھے آوے؟ اساں ذرا کارڈ توں بغیر بندہ لک ہی نہ آندا۔ لک کے کون بیٹھا ہے؟ تساں آکھے جیلے بندے تھی ونڄن نا مصروف، اوں ویلے ویسوں، تاں کوئی پچھݨ والا نہ ہووے۔ پہلے آؤ تے کارڈ چیک کراؤ۔ آؤ جلدے ہیں گھر تو۔ یار دولہے کوں ملݨ توں بعد، کھاݨا وغیرہ کھاوݨ توں بعد، فائنلی گھر دو۔ ہݨ اتھاں ونڄ پیسی دولہا یا دولہا ہی بچݨا۔ چلیے۔ باقی تساں ݙسائے ذرا کمنٹ دے وچ، شغل میلہ لئی ودا میں۔ پتہ نہیں اسی کتھے جاݨا۔ ہیں؟ ہلے کوئی پتہ نہیں اسی کتھے۔ حالی اڳاں دا کوئی پلان نہیں، اڳاں پلان ایڈوانس ݙسیندے نہیں سے تساں ساکوں۔ بس اپݨی گاڑی دے وچ ٻاہندے پئے کہ بھائی اتنے سارے ویور ہن، ماشاءاللہ بڑی خوشی تھیندی یار ویوراں کوں مل کے۔ سارے میری ویڈیو ݙیہدے پئے ہوسن، اللہ تعالیٰ تہاکوں ڈھیر ڈھیر عزتاں ݙیوے۔ ملانے تھی نے جی۔ ملانے تھی، اوئے جیندے ہوئے تساں میرے قوم دے لال ہی ہوئے، اللہ دے بندے۔ نال دے وے۔ رشتہ دار ہوسن تے دے لے۔ تو کیندے پتر وے؟ میں حاجی محمد دا بیٹا دا، شعیب دا بھرا، شعیب دا۔ اوئے جیندے رہسو، اے تاں میری اپݨی قوم دے لال ہی ہوئے نا، ماشاءاللہ۔ چلو، ویڈیو ݙیہدے ہوندے ساݙی؟ جی ہاں۔ چلو، اللہ تعالیٰ تہاکوں عزتاں ݙیوے۔ آمین۔ اپݨی شاد تے مقصد ہے۔ آمین۔ بالکل جی۔ ہاں۔ نہ، نہ، نہ۔ اے صرف فروٹ تے میں زیادہ کھا ونڄوں تو ست اٹھ پراتا ونڄوں میں زیادہ۔ نہیں، میں بس۔ باقی ݙو چار دی بلائی۔ ویور ویندے گھر دو پئے ہاسے۔ آ جا جٹا۔ میرے کنے نا یار، میں تہاکوں پتہ کبوتراں دا بڑا شوقین ہاں، ول کبوتراں کوں ݙٹھا تاں ول گݙی دی اپݨا جیڑھی نا بریک لا چھوڑی ہے۔ میں کہ اگر کبوتر کوئی پسند آوے تاں چلو او گھن گھنو۔ لیکن اے تاں سارے بیمار بیٹھن۔ جٹا، اے تاں سارے بیمار نے۔ ہاں، بالکل۔ اے تاں فائدہ ہی نہیں ہے لین دا۔ بیمار بیٹھن کہیں ٻئے کھلے ترے تے۔ میں گھنݨے آسے، کیونکہ اڳے والے میرے جیڑھے نا ݙو ترے بھڄ ڳئے۔ تساں اے کیا کراندے پئے؟ پودے گھندے پئے ہو؟ تساں پودے گھن گھنو، اساں کبوتر گھن گھنو۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ او آ سامݨے کھڑے ہوسوں جٹا۔ او اساں اس بھائی کول کھلوتے ہیں، ٹھیک ہے؟ اے اپݨا استاد وسیم تے میں نا یار، ساکوں ہے کہ بھئی مادی ضرورت ہے۔ تاں مادی گھندے ودے ہیں، ساکوں مادی کہیں کھلے توں نہیں لبھدی پئی۔ بھائی ہونی آہدن بھئی اساں جیڑھے نا اتھوں پودے گھنݨے ہن گھر واسطے، تاں او گھن گھنو جیڑھا اساں ڈیرہ بݨیندے پئے نا، او ڈیرے واسطے۔ جیڑھا پسند آئے گا ساݙے استاد نوں آپاں پھڑ لیݨا۔ پیسے آپاں نہیں دینے ہیں۔ ہیں؟ پیسے تے نہیں نا دینے۔ جا پاگلا، پیسے دینے تے اپݨی دکان تے آݨا سی پھر۔ نہیں تے ہور کرے کن دینے۔ تو ایہدے چ او ویکھ لالا، ایہدی چابی کتھے آ؟ استاد جی دکھائیں ادھر، شوق کروا۔ آ پسند آئی جے واسطے۔ کبوتر پھڑݨ دا انداز ہوݨا چاہیے استاد۔ ہائے اوئے جیو لالا، اکھ دکھا۔ آ جیو شہزادہ۔ لالا، اے کیڑھی نسل وا؟ ٹیڈی ہے نا۔ ٹیڈی خالص۔ لبھݨ دی وی بڑی کوشش کیتی ہے، لیکن نہیں لبھیا ڳیا۔ ہݨ ولا واپسی گݙی دو ولے وینے، بلکہ گݙی نہیں آندی پئی، گݙی تے چڑھدے ہیں تے اڳاں ہݨ۔ ویور، سویر دا ویلے میں اوندے پچھوں پھردے ودے ہیں، ساں کوئی کم ہی نہیں کیتا۔ او اپݨی ویڈیو بݨاندا ودا، میں اوندے پچھوں ایویں ودا جیویں لین سر آخری بکری ودی ہوندی پچھوں بکریاں دے اڳوں۔ اے یار میرے پچھوں ایویں ودا جیویں میں انہاں دے پچھوں ودا۔ ہیلو۔ کوئی کم شم کون سے کراندے ودے۔ او سامݨے اڳاں ویندے پئے نو، ولاگ بݨیندے ودے۔ اساں انہاں دے پچھوں پچھوں ودے ہیں۔ ویور، اساں بھائی ہونی تاں لڳے ڳئے اڳاں ول، اساں ایویں ولدے پھردے آ ڳئے ہیں کہ جیڑھا ساݙا آئی فون ہے نا، اڳے والا میرا 15 تہاکوں پتہ ہے سڑ ڳیا ہے۔ او سڑا کیڑھی وجہ توں ہے کہ او موبائل ڈیڈ تھی ڳیا۔ ول او میں آکھے بھئی اوندی جگہ تے نا اساں ہک ٹوکری گھن گھندے، دیوار دے اتے فکس کر کے ٹوکری کوں کل لا ݙیسوں اور چارج وچ لا کے تے موبائل اوندے وچ ٹوکری وچ گھت کھڑایا۔ ݙکھاؤ۔ اے والی، اے سب توں بیسٹ ہے ویسے۔ موبائل ہی نہیں چاہندے۔ جیڑھا موبائل پائی ایندے وچ۔ بھائی، اے ٹھیک ہے، بیسٹ ہے۔ کتنے دی ہے؟ 50 روپے دی۔ اے ݙے چھوڑو ہک۔ ݙو جگہ تے میں چارجنگ لانا نا۔ دور ہے چھوڑو۔ فروٹ اپݨے میرے کول بہتیاں نے، کجھ او چیز لبھ جیڑھی میرے گھر نہ ہووے۔ یار میرا ولاگ نہیں پورا تھیندا، میں کوئی آکھے کہ ݙس وی کیڑھی چیز گھنوں، میکوں آہدے فٹر گھن گھن، تیرے نیاݨے واسطے کم آسی۔ میں کہیا منڈا ہویا نہیں، فٹر پہلے ہی لے چھوڑی۔ ہاں، اے صاحب موبائل دے واسطے اسپیشلسٹ۔ اینوں آہدے موبائل واسطے۔ ایہدا کی فائدہ وا؟ ایہدے وچ اتھے موبائل جائے گا، چارجر پچھے آ جائے گا۔ اے ہاں۔ ایویں۔ اچھا، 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 ہاں۔ اے دیکھو۔ اے چارجر والے لکی ایویں۔ ٹھیک ہے۔ اچھا، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں کولیاں جیاں گھن گھنی، اے نہیں۔ بس، اے چا گھن، اے چا گھن۔ ویری گڈ۔ اے چا گھن۔ ݙو چاتیاں نا۔ ہک، ہک، ہک۔ موبائل سارا ہک، بس ݙو ہوندن ویسے، موبائل ہی ݙو ہوندن۔ اچھا، ہک تہاݙے کنے مشورہ گھنݨا اے ہے، ایہدے پاسے ݙوہیں کوں۔ جی۔ اساں اگر ݙوہیں اگر پاکستان دے وچ وزیر اعلیٰ بݨ ونڄوں، کیا بݨسی پاکستان دا؟ پاکستان وت تباہ ہے۔ اوکے میں پچھ صحیح، ساری ڳالھ تے پچھ یار۔ بس اڳلے۔ ہاں جی۔ یار، جیڑھا انہیں کیتا، مطلب، ویلے منڈے نے۔ ہاں جی۔ تباہ ہو ڳئی ہے۔ تباہ نہیں ہوئی، او غلط ولاگ ویکھیا جے، او جیڑھا جیندے وچ او ویلا منڈا کہہ رہیا بھئی بھڄ ڳئی۔ ویور یار، او نا غلط ویوراں، مطلب، ہک ولاگ چڑھیا ہوئے، جیندے وچ نا ویلا منڈا آہدا پئے میرا فارچونر لڳ ڳیا، لیکن او آلٹو دی وائس ہے بھئی، وائس آلٹو دی ہے، ویڈیو اڳوں فارچونر کہیں ٻئے دی ہے، جیندی او ویڈیو بݨائی پئے نا۔ فارچونر ساݙا نہیں۔ تے یار، او غلط ویڈیو نہ چاڑھیا کرو، ݙٹھا وے سارے جیڑھے ویور ہیں نا، والا او ٹینشن وچ رہندے۔ ہاں بھائی، 2 کلو کر چھڈو۔ ہک، دو، 2 کلو ہی ہوݨے نے۔ کنے پیسے ہو ڳئے؟ صرف 300۔ صرف 300۔ بھائی ہوݨی گوالی دے رہے، اساں کے رستے تے فری جیویں کیویں کھڑے کونا کھا ڳئے۔ شہر چوک منڈے جرانی ہو نا، آ کے کونا لازماً کھادے کرو بھائی جان کنے وی آئی پی کونا ونڄن۔ ہاں ہاں، مزہ نہ آیا جٹا۔ تو میکوں سمپل ہی وائے، ایک ایندی چیز اے اتے ساڈو۔ میکوں بالکل سادی۔ ہاں جٹا تیرے واسطے۔ مزہ آ ڳیا۔ ماشاءاللہ ویور، جیڑھے اے میرے سارے کبوتر ݙیہدے بیٹھے ہو نا، اے چار کبوتر۔ اڄ اے پئی میری گاؤں دے انہاں بازی، تے اے میں اڑیندا پیاں بازی دے اتے۔ تے بسم اللہ پڑھدے پئے، ڈھیر زیادہ دیر نہیں سکاں کیونکہ ٹائم تھی ڳئے 7 وڄ کے 25 منٹ۔ 7:25 تے اڑیندا پیاں۔ پر تے سامݨے ہٹ ونڄو۔ ویور، او سامݨے ودے وے تھے۔ اڄ ساݙی بازی ہے پئی، میرا ہک نال والا دوست ہے پیا اوندے نال، تے اوندے اساں اڑا کے آئے ماشاءاللہ۔ پورے 7 وڄ کے 20 منٹاں تے اݙایا سی تے میں اپݨے اݙایا 7 وڄ کے 26 منٹ، مطلب ٹوٹل ٹائم ݙٹھا ویسی، جیڑھا کبوتر تلے پہلے آ ویسی، گھٹ ٹائم مار کے آسن، او ویسن ہار۔ تے باقی ویڈیو دے نال نال تہاکوں انشاءاللہ رہسوں۔ اور اے میرا سامݨے کزن ہی، اے کزن، اے کزن، اے وی کزن، سارے کزن آئے کھڑے نا۔ یار ڈھیر وار تھی ڳئے ویوراں دے کمنٹ ہن، شراز بھائی اپݨے کبوتر ݙکھاؤ، کبوتر۔ اڄ بھائی جان کبوتراں دی جیڑھا ہے پیا تہاکوں ویڈیو ݙینا پیا، ماشاءاللہ مزہ آسی تہاکوں انشاءاللہ ویڈیو ݙیکھݨ۔ اور اس ٹائم تک جے میرے چینل کوں سبسکرائب کونی کیتا، او کر گھنو۔ فیس بک کوں فالو کائنی کیتا، او وی کر گھنو۔ اور میں کھڑا ہی اپݨی چھت اتے، تہاکوں ہݨ میں کبوتر ݙکھاواں، میرے کبوتر کتھاں کھڑے ہن تھے۔ او سامݨے ݙٹھے وے، او اُتے کھڑے وے لائن سر۔ اے سامݨے میں تہاکوں زوم آؤٹ کر کے ݙکھایا، میرے کبوتر اُتے کھڑے وے۔ جیڑھے شکاری دوست ہی ہے نا، او ݙسائے۔ اس ٹائم تک میرا پنجرا جیڑھا نا باقی بند پئے، کیونکہ او جیلے لاسن والا سارے کٹھا داݨا۔ ویور جیڑھا بازی والا بندہ ہے نا، اے ہی وے پئے۔ ایندے تے میری بازی، ایندی ماشاءاللہ ہک کبوتری 7 منٹ مار کے لے ڳئی ہے۔ منہ تے ݙکھا دے چوہدری۔ ایں واری انشاءاللہ بھرا، بازی جیڑھی نا بھرا طور تے، بھرا طور تے حالی 7 منٹ دا خیر نہیں مریندے۔ ایندے کنے 1 منٹ اتے مار ویسن، ولا لاسن۔ تے جلدے پئے ولا ایندے گھر، اڳے ہو جا۔ جلو۔ مطلب ہے کہ ہک سارے گاؤں دا ہے پیا نا مقابلہ۔ مطلب ایندا گاؤں دے، ایندا پرلی نکر دے گھر ہے، میݙا اورلی نکر دے گھر ہے۔ اے وی اور اساں بندہ ٻلہا ڳیا سی، ایندے کبوتر لاویں نا ساکوں ݙسݨا ہے۔ تے اے ݙسیندا پیا ہے، 7 منٹ۔ 7 منٹ والی، نہ، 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 اوپن ٻلہیسے، کوئی ڈھکݨا شکݨا نہیں، چوہدری صاحب۔ اوکوں اوپن ٻلہا۔ آنڈیاں تے ٻیٹھی تے اݙائی کیوں سی؟ گھر آ پہنچے، حوالے سارے جیڑھے ہن محبتاں بھرے فین ہن، پر اے آئے ودے ہن کیڑھے شہر سے؟ بستی۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں کوں عزت ݙے۔ جوان معذور آوے پیا۔ تے اے جوان ساکوں اتنا سفر کر کے ملݨ آیا ودا وے، ݙٹھے وے۔ تے ایکوں آہدن محبت، مخلص محبت۔ ہاں، ݙسائے کمنٹ کر کے محبتاں پئی۔ اللہ تعالیٰ ایکوں ڈھیر ڈھیر عزتاں ݙیوے، زندگی رہی تاں انہاں نال ضرور ولا نیکسٹ ملاقاتاں تھیسن۔ جوان لتاں توں معذور آوے پیا۔ ولا وی ساکوں اتھوں اتنا سفر کر کے ساݙے کنے ٻہوں، پتہ نہیں کیڑھا علاقہ ݙسی پیا، میں اوندے کنے علاقہ میکوں اس ویلے یاد کائنی۔ تے باقی ݙسائے کمنٹ کر کے اڄ دا ولاگ کیویں لڳا۔ اگر ولاگ اڄ دا چنڳا لڳے تے بعضی جناب ویرا تہاݙے دا اڳلی ویڈیو انشاءاللہ فیصلہ ونڄ تھیسی، کیونکہ ایں ویڈیو نہیں فیصلہ تھیندا پیا، کیونکہ ولاگ جیڑھا میں ہݨ بند کرنا پیا تے او حالی کبوتر لتھے کائنی۔ ہݨ انشاءاللہ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔